بچل او بچل آهي مئا. بچل او بچل هيڏي ڳالهه ته ٻڌ. مئا هٿ ته ڇڏ، مومل بيٺي آ، ڏسندي ڇا چوندي. تون مومل ڏي خيال نه ڪر، سمجهه ته اسان اڪيلا آهيون. اڪيلا ناهيون، هاشو به اچڻ وارو آ. ڪم جي ڳالهه ڪر، ڇو آيو آن؟ ڳالهه ٻڌ، جيڪا نه مون خوشيء جي خبر ٻڌي آ، اها سچ آهي يا ڪوڙ آ؟ ها ها، اها سچيء جي خبر آهي. مالڪ سائين، تنهنجا لک لک شڪر جو تو منهنجي دعا قبول ڪئي. دعا؟ ڪهڙي دعا؟ اها ئي، جيڪا تو خوشيء جي خبر ٻڌائي ته سچ آ. مون ته چيو مومل جو رشتو مير سان ٿي ويو آهي، اها خوشيء جي خبر آ. اها خوشيء جي ڳالهه آ. مان وري سمجهان پيو ته ليمو مري ويو آ، انهيء ڳالهه ۾ تون خوش آهين. نڪر مئا هتان نڪر. ڇا منهنجو مڙس مرندو مان خوش ٿيندس؟ خوش به توکي ٿيڻ گهرجي، ڇو ته ان نڀاڳي تنهنجي مٿان سڄي عمر ظلم ڪيو آ. ادي هي بي نمڪو ائين گهر مان نه ويندو، جيستاڻي تون هن کي ڏنڊا هڻي گهر مان تڙي نه ٿي ڪڍين. مومل، هي مئو ته هڪ ڌڪ سان ئي مري ويندو. ڌڪ هڻڻ جي ڪهڙي ضرورت آ، تون رڳو نيڻ کڻي نهار، سالو اتي ئي پورو. چپ ڪر مئا، چپ ڪر. مومل جي سامهون اهڙيون ڳالهيون ڪندي توکي شرم نٿو اچي؟ غلطي ٿي وئي، اڳتي مومل جي سامهون نه، اڪيلائي ۾ ڪچهري ڪنداسين. ادي هروڀرو تنهنجي پويان ڇو پئجي ويو آهي؟ اڇي مٿي ۾ نه موئي جو دماغ خراب ٿيو آ، ڪير سمجهائي هن موئي کي. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.